السلام علیکم، آج ہم آئے ایک گھر پہ۔ اس گھر کے لوگوں نے ایک بیل خریدا ہے۔ اس بیل کو یہ لوگ کیا کریں گے؟ اس بیل کو کتنے میں خریدا ہے؟ تو یہ لوگ اس بیل کو ابھی کہاں لے جا رہے ہیں؟ تو ویڈیو کے اینڈ تک ہمارے ساتھ رہیے گا۔ اگر ہاں، ابھی تک آپ نے اس چینل کو سبسکرائب نہیں کیا ہے تو دیر کس بات کا، پلیز چینل کو سبسکرائب کریں اور یہ بھی بتائیے گا کہ آپ اس ویڈیو کو کہاں سے واچ کر رہے ہیں۔ فرینڈز، آپ جانتے ہیں یہ بیل کا وہی پراسس ہے جس کے بعد اس بیل کو مکمل طور پر کاٹا جاتا ہے۔ اس پراسس سے بچنے کے لیے بیل مختلف چھلانگیں اور لوگوں کو رسی سے کھینچتے ہوئے بچنے کی کوشش کی جا رہی ہے۔ دوسری طرف لوگ رسی کو تھامے ہوئے اور بیل کو گرانے کی کوشش کی جا رہی ہے۔ الحمدللہ فرینڈز، وہ پراسس کمپلیٹ ہو گیا۔ ابھی تو اس کا کٹنگ کا پراسس شروع ہوا ہے۔ فرینڈز، اس بیل کو یہ لوگ خیرات کرنے جا رہے ہیں، جو کہ انہوں نے اس بیل کو 1,75,000 روپے میں خریدا ہے۔ کٹنگ کرنے کے بعد جب لوگوں نے ان کو تول لیا تو یہ بیل کا بیف 150 کے جی رہا۔ تو ہماری یہ دعا ہے ان فیملی کے ساتھ کہ اللہ تعالیٰ ان کے خیرات کو قبول اور منظور فرمائے۔ ان کی دل میں جو مرادیں ہیں، اللہ تبارک و تعالیٰ وہ پوری کر لے۔ تو فرینڈز، ہمارا یہ ویڈیو آپ کو کیسا لگا تو کمنٹس میں ضرور بتائیے گا۔ اپنا خیال رکھیں۔ اللہ حافظ۔